پٺاڻ کي جي رائو ۾ ماريو مٺي ۾ ائين ڪنهن نه ماريو. رائو مون اسان جو ٿر جو ڀلوڙ پهلوان آهي ۽ سنڌ جو شاهاڻي مشهور مقبول پهلوان آهي. جيڪڏهن انهيء جوڙي جو دل سو سو ڪري رکندو ته توهان ئي اسان سڀني جي عزت آهي. پهلوان جو دل سينگار هوندو آهي. پهلوان ٿر جو پهلوان رجب رحمو شاهاڻي سامارو مقابلو جاري آهي. ٻئي هڪڙي ٻئي کي تڪين تورين پيا. انشاء الله تعاليٰ دل به ٿي ويندو. خليفا وڏيرا سڀئي موجود آهن. ٻئي هڪڙي ٻئي کي تڪين. ٻنهي جو مقابلو جاري آهي. پهلوان اڳي ڀيل اهي انعام ڏيڻ جو مقدمو. واه واه بهلوان رحمو اشاڻي مقابلو ٻنهي جو جاري آهي. واه واه پيو ڪري رحمو اشاڻي بچي پيو وري ڏاڍو پهلوان وري وارا شاهاڻي واه رحمو بچي پيو واه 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 واقعي واه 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 شاهاڻي اچن پيا واه واه شاهاڻي حملو رحمو بچڻ ۾ مقابلو جاري آهي. بابا سائين رجب علي راء مون وارو وري ٻيهر راء ۾ وري راء ۾ ڏاڍو شاعر وري وارو وارو وري ٻئي پٺي پاڳلا بچن پيا مقابلو ٻنهي جو جاري آهي وري ڏاڍو ادا بابا سائين راء مون مقابلو جاري آهي بابا سائين. پهلوان شاهاڻي هاڻي پهلوان رام جو مقابلو جاري آهي. 500 روپيا بل شاهاڻي رام ٻنهي جو مقابلو جاري آهي. پهلوان شاهاڻي هاڻي پهلوان رام واهه ٻنهي جو مقابلو جاري آهي. بالر شاهاڻي واه واه. گيان پري گيان پري. ادا صبح جو سويري ڀاڳيا چون ٿا خليفه درگاهه وارا ميلي جا مالڪ ته اٺن جو ميل ٿيندو انهي کان پوء ملاکڙو ٿيندو شوقين پنهنجا ڀلا اٺ کائيندا انهي کان پوء ملاکڙو ڪرائينداسين. پهرين اٺ هلندا، جيڪر گهوڙا هوندا ته گهوڙا به هلندا، نه ته اٺ هلندا، ان کان پوء ملاکڙو ٿيندو. شاهاڻي ۽ رجب رحمو مقابلو ٻنهي جو جاري آهي. پهلوان فريد شاهاڻي ۽ پهلوان رجب علي رحمو مقابلو جاري آهي. ٽاپ جو جوڙ آهي. پهلوان. پهلوان شاهاڻي ۽ پهلوان رجب علي رحمو مقابلو ٻنهي جو جاري. واه واه چاچا پهلوان واه واه شاهاڻي وارا پيو ڪري رحمو بچي پيو مقابلو جاري آهي. پهلوان شاهاڻي ۽ پهلوان رحمو هري چاچو هري وارا شاهاڻي جا هري چاچا. ڀاء رحمو شاهاڻي مقابلو جاري آهي. واه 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 وري چاچو پهلوان شاهاڻي جو رحمو بچڻ ۾ مقابلو جاري پهلوان رحمو ۽ پهلوان شاهاڻي واه واه قابو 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 ڪر واه واه ڙي شاهاڻي واه. پر ماڻهو ڳالهيون ٿا ڪن هاڻي ڳالهين ڪرڻ وارن کي اسين ڇا ڪنداسون. تاڙي وڄايو زوردار شاهاڻي جي لاء توهان کي مرشد جو قسم تاڙي واه ري شاهاڻي واه. اعليٰ 3000 انعام کڻي ويو پهلوان. سڄي انعام رجب کي ڏيندو تڏهن به اسان جي دل خوش ٿيندي. ڇو ته پهلوان ضرور آهي. پوء ٻه وڙهندا هڪڙي جي هار ٻئي جي جيت. جيڪڏهن سڄي انعام ڏيندو ته اوهان جي عزت ٿر وارن جي. او پهلوان رجب، پر ڪلهه کان وٺي شاهاڻي جي ماريو آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان ائين رجب کي ڪنهن ڪونهي ماريو. ڪلهه به ٻئي ملو ماري ويو شاهاڻي ۽ اڄ به ٻئي ملو ماري ويو آهي. باقي جيڪڏهن سڄو انعام ڏيندو ته ۽ اسان سڀني جي عزت آهي. رجب ٿر جو نالي وارو پهلوان آهي ۽ ٿر ۾ هينئر پهلواني ۾ باقاعدي رجب هر جاء تي ڀلا مقابلا ڪيا آهن. رجب، او رجب توکي درگاهه جو قسم ايڏا ساري ساڪر درس جو قسم اٿئي رجب، او. جيڪڏهن هارائي ويو ته مڙئي نظام پاڻ سڏ ڪري پوء معتبر اوهان جو وڏو آهي.